هلو شيء يا رانغو راشن سوجي دالا زيم ملا پر آپ کو تا سلام علیکم علیکم سلام خان بھائی یارا تو کھئی کیا رگا پھائی ما تے بابی گو گپا خان ہاں اے خان ہاں ایک سے گو تیار نہ ہاں ہاں لین نہ بوتو چھ لین نہ بوتو چیز نہ بوتو بار چونی ما گو اس کو تیار نہ درد سی دکان والا چوک سلام علیکم بھائی وعلیکم السلام ہاں خان يرا تو کھے گما گپے پھیکے جتا خان صاحب من تے بابے گما گپا نے بس تو اج تو کو دو تو کو دو کنے کو ایک بس تو نے کہاں ہے ہاں ہلو تے لوگ مو گمشے کام باشتا تو اما گھر ہے تو ہمشے ڈکی مکیا بندگان تھی مرچی نا سلام علیکم بھائی جان وعليكم السلام خان واشي شكرا لهم تو ایک کھے گما گپا ہے تو پھیکے جے ماں کسی کو تی بھابے گما گپا اپے منے ہاں آو منشی مرچی کم ڈکے شارک کنتے او پدا لوگ مو ہی دونت گا تے سار مارے دونت گا تو کو تیار کو باری پوکو منگا تیار نہیں شاري ترى زار راندا من زار تنيك نادات كا زار راندا شو شيء جانيني ناي أو دانتي مثلا دايني غورا شاري راندا مثلا مسكالي دين شاري مني واسرك بيدا كي شاكوي واسرك شاري غورا واشي يا بركلا واشي أو أو واشي ساري نيني لوغ نزدیکا میاتی مرچی کا باز